بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ منی واجہ دوستان اللہ شمار سلامت و شال بکا امن و امان قائم کنا کہ امن و امان چون قائم بھی یاد بکا اولی سبب امن و امان قائم کنگے آ ایمان انت اللہ سر مکمل ایمان اللہ تعالیٰ فرمانی فمن آمنا ہر مردم کا ایمان آو اسلحہ اور فدا نیکیں کاری کو فلا خوف علیہم اور ہوتی اصلاح کو آمنا ایمان یاو و اسلحہ فدا ہوتی اصلاح کو بچہ ایمان ترا ہوتی اصلاح فرمانی کو ہوتی اصلاح بکا ہوتی اخلاق کا شر بکا ہوتی معاملات شر بکا ایمان ترا ہوتی دل تو کا ترس سے خدا فیدا کا اللہ تعالیٰ فرمانی فلا خوف علیہم آئی سر ہچ قسم خوف نے ولا ہم یحزنون نہ آ غمزدہ بھی تو منی واجہ محترم ایمان اللہ سرا اللہ تعالیٰ فرمانی انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم بے شک مومن ہماہنت وقتی کہ اللہ ذکر کنگ بھی آہانی دل فچراونت و اذا تلیت علیہم آیاتہ وقتی کہ اللہ آیات آہانی سرا تلاوت کنگ بان زادتہم ایمانا آہانی ایمان زیادہ بھی و علی ربہم یتوکلون اور آوتی رب سرا اعتماد کنا آ کجامنت الذین یقیمون الصلاۃ کہ آ نماز قائم دارن و مما رزقناہم ینفقون اور آ چیز ایک منی اللہ آہانا رزق داتا آ اللہ طرف خرچ کنا اللہ واسطہ خرچ کنا زکاتاں اوتی اندیاں اولئک هم المؤمنون حقا ہم شنک آ فضل مومنا لهم درجات عند ربهم آہانی واسطہ درجات ہا مرتبہ ہا اللہ کر رہا و مغفرت بخشش و رزق کریم اور فاقین و کریم رزق ایمان یکبلا ہیں چیزیں ایمان کی طرح بو اللہ تعالیٰ فرمان الذین آمنوا وعملوا الصالحات طوبی لهم حسن مآب آ مردم کہ آہانا ایمان آور تو ایمان آرگا چی بات فدا نیکن صالح عمل کنا قرآن آن خوشخبری دے گائیں کہ طوبی لهم آنی واسطہ خوشحالی ہیں وحسن مآب اور بہترین ٹکانا خوشحالی اور بہترین ٹکانا ہمیں مردم واسطہ ہیں کہ ایمان آورتا انچوک اللہ نبی صلی اللہ علیہ وسلم وقت ایک ہر ماہ نوک دی نوکا گندی مرد و مسلمان باید ہر وقت تک نوکا ماہ گندی ہمیں دعایا بلوٹئی اللہم احلہ علینا بالامن والایمان والسلامت والاسلام ربنا و ربک اللہ اے اللہ اے ماہ اے اللہم احلہ اے اللہ اے ماہ کہ تمہارا فیض داشتہ علینا میں سرا اشیا گو امن و امان آ گو ایمان آ گو سلامتی آ گو اسلام آ اے ماہ میگا بغازیں ربنا اے میں رب و ربک اللہ اے میں رب اور اے سمجھانا اے ماہ رب اے ماہ رب سمجھانا اے ماہ اللہ تئی رب اور میں رب اے اللہ اے ماہ فرما امن و سلامتی اگوں بغازیں ہنچوک اللہ تعالیٰ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ مسلمان ہما ہیں المسلمان ہما ہیں من سلم المسلمون کہ سلامت بھی مسلمان چاہی زبان اور چاہی دستہ مسلمان یہ علامت چاہیے چاہی حج مسلمان تکلیف نہ رسی والمؤمن من امنہ ناس و علی دماغ اموالہم اور مومن ہما ہیں کہ چاہیے مردم امن و امان تو کائیں نہ ہوتی جان ترسی چاہیے کر رہا ہستے نہ مال ترسی ہستے چاہیے بالکل مطمئن ہے کہ منا نقصان نہ دان نہ منی جانا نہ منی مالا اگر من بروا منی جان چوک یہ کہاں چھ مردوں طرف منی جان چوکا نقصان نہ رسی نہ آنے عزل سرا مومن ہمشن دومی سبب اللہ تعالیٰ ہے بندگی و عبادت کنگ اور اللہ تعالیٰ گما قصہ شریک نہ کنگ شرک کی اقبلا ہیں چیزیں اللہ تعالیٰ فرمانی یہ اللہ وعدہ ہیں اللہ تعالیٰ فرمانی وعد اللہ الذین آمنوا منکم وعدکت اللہ گما مردما وعد اللہ الذین آمنوا وعدکتا اللہ تعالیٰ گہما مردما کہاں ایمان آورتا منکم شمیتو کا اے محمد صلی اللہ علیہ وسلم اور صحابہ کراما کہاں ایمان آورتا وعمل الصالحات اور نیک صالح عمل کنن لا یستخلفنہم فی الارض تو آہانا من حکومتی دیا آہانا من کامیابی دیا آہانا من زمین وارث بنائینا کم استخلف الذین من قبلہم ہنچوک فیسرہ ما سجان فیسر وتی انبیاء کرام مالک بنائیں تگاں بادشاہ بنائیں تگاں اور زمین سمجھنا خلیفہ بنائیں تگاں ہمیں وڑا من شمارا ہم کشم ایمان بیارے اور نیک صالح عمل بھی کنے شمع زمین سرا من شمارا کسی غلام نہ کنا شمع زمین مالک وتبے
ولا يمكنن لهم اور ما مضبوط کنا شمے واسطہ ہما دین کے شمے واسطہ منگ چیں کو تانے دین اسلام ما شمے واسطہ مضبوط کنا شمے ہما ملک تو کا ولی یبدلنہم اور فدا ما شمے اے سمجھنا بد خوفا بدل کنا با یک امنی ہے یعنی شوارا امن و امان نصیبہ کنا ہچ کافر آئی جرت نبی کا شمے طرفا بدے نگاہ بچاری آئی توفیق ہی نبی اگر بچاری آئی ٹانگ ساری لرزاں پر چکتے سر کنچے ایمان ہا تو یک توحید نظام قائم کتا بغیر اللہ ہے بندگیا دیکھے کسی سمجھنا عبادت نہ کرنے اکجام اللہ تعالی فرمانی یعبدوننی آ خالص منی بندگیا کنا لا یشرکون بی شیئا آ گوما ہچی شریک نہ کنا نہ پیغمبر نہ صحابہ نہ فقیر نہ ولی نہ درویش نہ ابدال نہ قطب نہ درچکے نہ قبر کسا نہ ملائکے کسا گو اللہ شریک نہ کنا ہر مصیبت وقت صرف اللہ توار جنا بغیر اللہ دے کسا سجدہ نہ کنا اللہ بندگی عبادت کنا مکمل آہنا اللہ سر ایمان ہا اللہ تعالیٰ فرمانی آہنا ضرور ما ایمان نصیبہ کنا حضرت عدی بن حاطب رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائن فَإِن طَالَتْ بِكَ حَيَاتٌ اگر اللہ تعالیٰ شمارا زندگی بدنت واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابیہ نے خوشخبری دیے گائیں کہ یہ دین یہ اسلام یہ ریاست کے منی پیغمبرہ بنائیں تھا اور یہ نظام اگر شما بزورت عمل بکنت ایمان بیارت اللہ بندگی بات بکنے گو اللہ کسا شریک مکنے اللہ شمارا ہنچے امن و امان نصیبہ کن تو ہنچو شمع دینہ مضبوط کن اگر شمارا زندگی بھی سمجھنا شمع عمر دراز بھی لَتَرَيِنَّتْ ضَعِينَتَ شما گندے کی ایک جنی آدمی ترتحل من الحیرہ حیرہ یک جاگہی نام شام یا کہ عراق ہیں چہ شامہ اور چہ عراق کا مکہ چون دور ہے جمع حیرہ یک جنی آدمی تنے تنہا وہ تی ہوشترہ سوار بھی اور آ بیت اللہ یا کہ تواف و حج عمرہ کنت فدا واپس رو آئیہ ہچ قسم خطر نبی ہچ قسم آئیہ خطر نبی اللہ تعالیٰ ہنچے امن و امان شمار نصیبہ کا ہمیشہ تک شما ایمان بیارت نیک و صالح عمل بکنے اور اللہ کو کسا شریک مکنے اور خالص اللہ بندگی بات بکنے انچو کہ اللہ تعالیٰ فرمانی الذین آمنوا ہما مردم کہاں ایمان آورتا ولم یلبسوا ایمانہم بظلم اور آہانا وتی ایمان سرا فدا ظلم نہ کھتا یعنی ایمان آرگا و بعد فدا برو قبری سجدہ بکا ایمان آرگا و بعد فدا برو تعویز والا ملائے کرا وتی حساب بکا شارن ہمائی گف سرا یقین بکا ایمان آرگا و بعد داتا گنج بخش سرا برو لال شہباز کلندری قبر سرا برو عبداللہ غازی قبر سرا برو غریب شاہی قبر سرا برو کہ ایمنی واسطہ چیزیں کت کا ہمائی کرا روے فسا کشے حمودہ چک سرا تراشے ہمائی حاکان چٹھے یا پیغمبر قبر سرا یا بغدادہ یا کوفہ یا کجا اے ظلم اے شرک اے اللہ کو غداری ہے تو گو اللہ سمجھنا غداری کن گائے اللہ تعالیٰ فرمانی ہما مردم کا ایمان آورتا پدا و تو ایمان سرا ظلمش نکتا نے شرکش نکتا اولائک لہم الامن ہمشن کہانی واسطہ امن ہست سکون ہست وہم محتدون کہ آ ہدایت سرابند آ راہ راست سرابند مرچی میں ملک چیہ تباہیں ہر جگہ تو برو یک قبری پوجا بو گائیں یک مندری بن گائیں یک غیر اللہ سجدہ بو گائیں یک زندہ پیرے یک مردہ پیرے یک ڈگری شاہ یک ٹریکٹر شاہ یک نظارہ چے بلا ہے درستی ہنچے بنائیں تگا مالوکا اللہ تے زندہ پیرہ مالوک نشتگا مرچی میں وزیراں تمہیں سربراہیاں محمود قریشی یوسف رضا گیلانی فلان فلان تو بگندے میں ملک اللہ تے نشتگا ہوتی ہمارا چیا مالوکا لٹ ہمیں بلاہیں مالدار کی حکومت ہوں لٹ گایا فدا غریباں ہوں لٹ گو رگایا غریب بیچارہ ہم ہی وڑا بے عقل و بے ستا مشرقہ برباد کتا کہ اوشی اگر مشی سجدہ مکنا نشیا مدیاں آ سمجھنا منا بارن چون کنت یعنی آئدہ خدا ہے مردو کھنچو جاہل بنائیں تھا کہ وہ تارا خدا سمجھتا کہ دربارہ سجدہ کنائیں نا اے وڑے مردوں میں سربراہ بے باں اے میں ملک حال بھی مارا چھو امن و امان نصیبہ بھی ما چون کامیاب ہیں اور سر سر عام ما سمجھانا خدا حکمانی نافرمانی یا کنگائیں سہمی سبب منی واجہ محترمہ اللہ تعالیٰ مارا شمارا سمجھانا نصیبہ بکن سہمی سبب امن امان دعا کنگ انچو حضرت ابراہیم علیہ السلام دعا کو دعا یک بلاہیں چیزیں دعا یک
ایک بلاہیں اہمیت ہیں، چونکہ اللہ تعالیٰ نبی صلی اللہ علیہ وسلم ہر نماز بعد ہمیں دعا لوٹے اللہم انت السلام، اے اللہ تو سلامتی، مومن کا سلام تئی طرف آئیں سلامتی، تبارک تھا بابرکت تو اے رب العالمین، یا دل جلال اکرام اے بزرگ اور عزت والا، اللہم انی اسألک، اے اللہ من ترا سوال کنا، العفو والعافیت فی الدنیا والآخرہ، عفو درگزر و معاف کنا کرو، عافیت سلامتی امن و امان دنیا و آخرتا، اللہم انی اسألک العفو، اے اللہ من سوال کنا چھے تو بخشش، والعافیت و سلامتی فی دینی و تی دین تو کا، یعنی منی دین تو کا ونا سلامتی بھی دے چی شرکا چی بدعتا چی خرافاتا، و دنیا و دنیا تو کا منا سلامتی بھی دے رزق حلال امن سکون عزت حیا غیرت چی بیماری پریشانی بے حیائی چی منا بھی بچا رہے، و اہلی اور منی اہل تو کا منا عافیت و معافات بھی دے، و مالی منی مال تو کا اللہم استعوراتی اے اللہ چیر بھی دے منی عیباں، و آمن روعاتی اور منی عزت امن و امان بکاں، اللہم احفظنی اے اللہ منا حفاظت بکاں، من بین یدی چی وتی سمجھینا منی منی دیما، و من خلفی اور چی منی فشتا، و ان یمینی چی منی راستے کشا، و ان شمالی چی منی چپے نیم گا، و ان فوقی اور چی منی سربرا، و اعوذ بعظمتک ان اغتال من تحتی اور من فنا لوٹنگ تی عظیم ذات، ایک ماں ختم کنک بن چی وتی سمجھینا چیرا، یعنی منا مردم نقصان بھی دیا ہلاک بکنا چھ رکانی چھ سمجھانا کجام سوڑے سازشیا، اے دعائیں کہ میں یہ دعائیں ہر وقت اچھے اللہ بلوٹیں کہ اللہ مارا عافیت نصیبہ بکن، چھ فتنیاں مارا بھی بچا رہے ہیں، چھ بیماریاں مارا بھی بچا رہے ہیں، چھ مصیبتیں مارا بھی بچا رہے ہیں، پنچمی سبب چارمی سبب اخوت اور بھائی چارگی کہ ماں ودم وتا اتفاق اور اتحاد بھی بیں، المسلم اخو المسلم، اللہ نبی فرمائے مسلمان مسلمان برات ہیں، لا یظلمہ ایسرا ظلم نکاں، ولا یخذلہ ایا رسوا نکاں، ولا یحقرہ ایا حقیر نہ سمجھی، التقوا ہا ہونا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں تقوا ایمان عادل تو کائیں، تقوا عادل تو کائیں، یشیر الی صدری ثلاث مرات، سہ برا اللہ تعالی نبی ہوتی سینہ سرا اشارہ کو کہ تقوا ادائیں، خوف خدا مردما ادا دل تو کا فیدا گبی فرمائیں تے، بحسب امرئ من الشر ان یحقر اخاہ المسلم، یک مردمیا خرابی ہمیں اوڑا ہمیں اندازہ کافی ہے کہ مسلمان امراتی حقیر بھی سمجھی چاہیے اچھی خراب ترے مردم نے، ایک مسلمان امراتی تو آئیے حقیر سمجھے، غریب ہے مسکین ہے یا گدی کو ہنن تو آئیے قدوتش نہ لے کے آئیے حقیر سمجھے چتو چی مردم خراب ترے نے، اللہ نبی فرمائیں کل المسلم علی المسلم حرام، ہر مسلمان سرا مسلمان گا حرام، دم ہو آئی خون، و مال ہو آئی مال، و عرض ہو اور آئی عزت، انچو اللہ تعالی نبی فرمائیں لا یؤمن احدکم حتی یحب لاخیہ ما یحب لنفسہ، مومن نہیں آ مردم آ چیز ایک آ فروتا دوست داری فوتی دھومی برات مسلمان دوست مداری، منی واجہ محترم پنچمی چیز کے امن و امان قائم بھی آ نیکی حکم دیگ اور برائیہ چی روکک، مردم نیکیں کار حکمہ بداں اور خرابیں کارا چی مردمہ برو کی، یہ حکم اللہ رب العالمین ہے کہ کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون المنکر، شمائے بہتر امت، اے امت محمدیہ اللہ شمارا مردمانی واسطہ درکتا شما نیکیں کار حکمہ دے اور بدیں کارا چی روکے، ششمی سبب سمجھنا مسلمان تکلیف رسانے گا چی اتارا بچارے نگا، اگر یہ کہ تو نیکی کو تو نہ کرے کڑا یہ تکلیف مدے باید خیر الناس میں ینفع الناس، بہتر مرد ہمائیں کا دوہی مرد ہمائیں فائدہ دا فائدہ دات کو تو نکنے اوڑا کم از کم تکلیف و نقصان مدے، جو کہ اللہ تعالی نبی فرمائے شما منا شش چیزیں سمجھینا ضمانتہ بھی دے من شمارا جنت ضمانتہ دیا، آیا کہ ہمشے وقت شما گف جنے راست بوش دروگ مبندت، وقت شما وفا عہد وعدے کنے گڑا آئیے وفا بھی کنے وعدے کت وعدے وفاداریہ بھی کنے وعدے خلاف ورزیہ مہ کنے، و ادو اذا تمن تم وقت کش میں کر رہا امانت ارکو وتی امانتا فد ادا بھی کنے، امانت تی کر رہا امانتا ہما اصل حقدار کے آئی حق تی کر رہا ایک تو آئیے ادا بھی کن، واحفظوا فروجکم وتی عزت و آبرو حفاظتہ بکنے، وغدو ابصارکم
اور وتی چمان جہل بکنے وکفو ایدیکم وتی دستہ بروکت چھ دیگر تکلیف دیے گا. یہ ششیں چیزیں ضمانت اللہ تعالیٰ نے بھی فرمائے منع بدیت جنت شمے گئیں اچھی انت شیات کنے گف جانے راست بکش دروغ مبن وعدہ کو وعدہ فورا بکن یکیتی کر امانت ارکو تی امانت ادا بکن وتی عزت و آبرو حفاظتہ بکن وتی چمان جہل بکن نہ حقین حرامین جاگہاں مچار اور وتی دستہ بروک دگرا تکلیف دیے گا دگرا تکلیف مدے جنت اللہ تعالیٰ ترا نصیبہ کا. اور ہفتمی سبب سمجھے نا حدود اللہ نافذ کنگ اللہ حدانی نافذ کنگ یہ حکومت کاریں آبادی اللہ حدہ نافذ بکان چیزی سزا جرمانی کا اللہ ایر کو تک اے مجرم آ اے سزا بائدیں برسی چاہے آ غریبی بھی چاہے آ امیری بھی چاہے آ صدر مملکت چک بھی چاہے آ وزیر اعظم چک بھی چاہے آ چیف آرمی اسٹاف چک بھی چاہے آ کمشنر ہو ڈی سی اے چک بھی چاہے آ غریبی ہو شبانگی ہو کسانی ہو مزدوری چکے قانون درستہ نواستہ یک بھی بتیں اے اللہ رب العالمین ہیں چکے نبی کریم صلی اللہ علیہ وسلم دورہ یک جنے آدمی دوزی کو تو مردم آت کو سفارش کو یا رسول اللہ ہر چی لوٹے مال مائی بدلہ دیں بلے ایک دست کو ڈگے واف حکمہ واپس بزور اللہ نبی فرمائیں لو فاطمہ بنت محمد سرقت لقطعت یدھا اگر فاطمہ بنت محمد دوزی بکن تو ماں آئی دستہ ہم گڈا دنیا ہچ قوت و طاقت منا آئی دست کو ڈگا نہ روکی کہ محمد رسول اللہ جنکیں یہ حضرت علی لوگ بانکیں یہ حسن حسینی ماتیں اے چیزاں من نہ چاہ رہا ہم ہمیں چیزاں چاہ رہا کہ آئی جرم کتا ہوا ہے سر اللہ حد نافذ ہیں میں حد دا نافذ کنا اگر اے وڑے حدود نافذ بھی با اے وڑے قوانین نافذ بھی ریارو میں بھی اگر وزیر اعظم یا صدر ہر کسیں قانون خلاف ورزی کو اللہ حکم آئی عدالت جو کینی آئی سزا لگ گی تو سوال فیدا نبی کا امن و امان مرچی مردم چی اچھے اسلامی نظام خوفزد آیا آ نہ لوٹن سمجھے نا آتی عیاشیہ لوٹاں ہوتی بدماشیہ لوٹاں غریب مرچی کجا اندازہ بد آمنے او غریباں میش میں حقوق ضامن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نظام اور میش میں بچارینوک اللہ قرآن نظام سر اصولانی روق اور اصول عین مستر اہمیت اللہ بندگی عبادت او اللہ کو کسا شریک نکھنگ او اللہ دین طرف دعوت دیگ توحید طرف دعوت دیگ ای اصول اللہ تعالی مارا شمارا عمل کرنے کے توفیق کا ودا. اقول قولی هذا استغفر الله لي ولكم ولسائر المسلمين.